बिस्मिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल-वहदतुस्सालिसता अशरा 13th unit as-सफ़र travel ad-दर्सुर-राबि अशरा बa'द al-मिया 114th lesson at-तदरीबुस-सालिस third exercise istami' ila-al-हिवार listen to the dialogue summa ajib al-as'ila then answer the questions बिवद्दि अलामत सहीहा by putting the check mark في المربع المناسب in the appropriate box. So Yasini, first read نعم. whatever you hear. أوكي. إلى أين هو التدريب مسافر؟ الثالث. التدريب الثالث. استمع إلى الحوار استمع إلى الحوار ثم أجب عن الأسئلة بوضع علامة صح في المربع المناسب. ثم أجب عن الأسئلة بوضع علامة الصح في مربع المناسب. 1. إلى أين أنت 1. مسافر؟ إلى أين أنت مسافر؟ أنا مسافر إلى العراق. أنا مسافر إلى العراق. أي خيار? خيال. Which option? You have three options here in the أو يا إلى موريتانيا. إلى العراق. What are you doing? إلى العراق. أوكي. إلى العراق. إلى العراق. Okay. Yes. Next, listen carefully. هل لديك تأشيرة دخول؟ هل لديك تأشيرة الدخول؟ نعم، لدي تأشيرة دخول. نعم، لدي تأشيرة الدخول. 2. أين جوازات السفر؟ أين جوازات السفر؟ هذه جوازات السفر. هذه جوازات السفر. جوازي وجواز زوجتي وجواز ابنتي. جوازي وجواز زوجتي وجواز بنتي. 3. 3. أي خيار؟ 3 جوازات. The first one. صحيح. ما رقم الرحلة؟ ما رقم الرحلة؟ 36. 36. أي خيار؟ 36 ده جيم 1. 4. كم حقيبة 4. لديك؟ كم حقيبة لديك؟ 5 حقائب. 5 حقائب. أي خيار؟ 5 حقائب. The first one. حمزة. 5. كم يوما ستقيم في العراق؟ كم يوما ستقيم في العراق؟ 10 أيام. 10 أيام. هل لديك حجز؟ هل لديك حج؟ نعم، لدي حجز. تفضل. نعم. شكرا. نعم، لدي حجز. تفضل شكرا. تفضل شكرا. أي خيار؟ 10 أيام. با. أيام. सेंचुरी तेरी السلام عليكم. वालेकुम अस्सलाम. Fourth exercise استمع الفكرة listen to the paragraph ثم أجب بنعم أو بلا
then answer with yes or no. التدريب الرابع. Repeat. التدريب الرابع. استمع إلى الفقرة استمع إلى فكرة ثم أجب بنعم أو لا. ثم أجب بنعم أو لا أو لا أو بلا لا. أو بلا. أحمد مهندس، هو قادم مع الأسرة من أندونيسيا. Repeat. أحمد مهندس I don't know what else من إندونيسيا. وهو قادم مع أسرته من إندونيسيا. وهو قادم وأسرتي من إندونيسيا. مع أسرته. مع أسرته. So الجملة الأولى صحيح أو خطأ؟ خطأ. هو مهندس. سنجي. هو قادم إلى مكة المكرمة. هو قادم من إلى مكة إلى مكة مكرمة. مكرمة. تغادر مكرمة. الطائرة المطار الساعة 3 فجرا إلى جدة. Oh my. No, I don't take. Yes, you know. Can you repeat? يا هو تغادر الطيارة الساعة 3 صبحا. فجرا إلى جدة. فجرا يس فجرا تغادر الطائرة الساعة 3 فجرا إلى جدة. إلى جدة يس. So الجملة الثانية نعم أو لا؟ لا. تستغرق الرحلة 7 ساعات، وتستغرق الرحلة بالحافلة من جدة إلى مكة 1 ساعة تقريبا. So the third تستغرق رحلة 7 ساعات إلى جدة، وتستغرق الرحلة من كم جدة إلى ساعة؟ مكة. ساعة من جدة إلى مكة من جدة إلى مكة. نصف ساعة. What is the last word? نصف نصف ساعة. ساعة. نصف ساعة yes. Oh, I think it So, was 1.5 hours. Okay. yeah. نصف ساعة. So they said 1.5 hours. Okay. The first is okay. The second is لا. Okay. And fourth is لا. نعم. أحمد قادم للعمرة والزيارة. أحمد قادم للعمرة والزيارة. Number 5 خمسة. يا أحمد قادم ديس للعمل ديس لا. سيقيم في مكة في فندق قريب من المسجد الحرام. سيقيم في فندق مكة في مكة في فندق مسجد الحرام. قريب من مسجد الحرام. قريب من مكة الحرام. So number 6. نمبر 6 صح. وسيقيم في المدينة في شقة قريبة من المسجد النبوي. سيقيم في المدينة في الشقة في مسجد النبوي. في شقة and bait in the same. Oh, this is correct. Not correct. Shakka is apartment. Bait is a house. Okay. Not a فندق like a hotel. Okay. جزاك الله خير.
Number 8. الفندق قريب من المسجد الحرام. الفندق لا هو في بيت لا في In بيت Makkah, it was near the المدينة. Masjid al-Haram. It is Sahih. صحيح. Yeah, Okay. this is Medina and this is Makkah, different cities. Okay. Yes. الوحدة الثالثة عشرة 13th unit. السفر traveling. الدرس الخامس عشر بعد المئة. الكلام التدريب الأول. تبادل الحوار مع زميلك كما في المثال. المثال: أي خدمة؟ How may I help you? لدي حج إلى السعودية وأريد تعقيد الحج. I have a reservation for Saudi and I want confirmation of the reservation. Okay, Yes. Miss Sanchez, you are first. Yasini, you are second. Read the example. Okay. أي خدمة؟ لدي حجزا إلى السعودية وأريد تأكيد الحجز. أي خدمة؟ لدي حجة إلى تونس وأريد تأكيد الحجز. حجز. لدي حجز. حجز. أي خدمة؟ لدي حج إلى العمان وأريد تأكيد الحجز. أي خدمة؟ لدي حجز إلى تشاد وأريد تأكيدا حجزي. أي خدمة؟ لدي حجز إلى العراق وأريد تأكيد الحجز. أي خدمة؟ لدي حجزا إلى الخرطوم وأريد تأكيد الحجز. أي خدمة؟ أوكي. لدي حجز إلى موريتانيا وأريد تأكيد الحجز. التدريب الثاني second exercise. تبادل الحوار مع زميلك. Exchange the dialogue with your colleague كما في المثال like in the example. المثال the example. الطالب الأول: أين التذاكر? Where are the tickets? الطالب الثاني the second student: هذه هي التذاكر. Here are the tickets. الطالب الأول: وأين الجوازات? And where are the passports? الطالب الثاني: هذه هي الجوازات. And here are the passports. Yasini, you are first. أوكي. Sanchez, you are second. أوكي. نعم. أين التذاكر؟ هذه هي التذاكر. وأين الجوازات؟ هذه هي الجوازات. أين تأشيرة الخروج؟ أين تأشيرة الخروج؟ أين تأشيرة الخروج؟ هذه هي تأشيرة الخروج. تأشيرة الخروج. تأشيرة الخروج. أين تأشيرة الدخول؟ هذه هي تأشيرة الدخول. تأشيرة الدخول. تأشيرة الدخول. أين الخيار؟ هذه هو الخيار. هذا هو الخيار. الخيار. هذا this is masculine. هذا هو الخيار. نعم. هذا
هذا هو الحجار. أين بصلوا؟ هذا هو الفصل. I cannot see the last one. Doesn't go up. It doesn't let me to go up. Okay. Yeah. أين السمك؟ أين الأسواب؟ One more. smiling. Okay. Yeah. أين الأسواب؟ هذا هو الثواب. هذا هو. This is plural word. هذه هي الأسواب. الأثواب. هذه هي الأسواب. Repeat. هذه هي الثواب. Yes. Yes. أين القمصان؟ هذه هي القمصان. أين السمك؟ هذا هو السمك. أين اللحم؟ هذا هو اللحم. أين الكتب؟ هذه هي الكتب. أين المجلات؟ هذه هي المجلات. أين الحقيبة؟ هذه هو الحقيبة. هي الحقيبة. هذه هي الحقيبة. هي الحقيبة. أين الملابس؟ هذا هو الملابس. هذه هي الملابس. هذه هي الملابس. التدريب الثالث third exercise تبادل الحوار مع زميلك كما في المثال. Exchange the dialogue with your colleague like in the example. So كم يوما ستقيم? How many days will you stay? 3 أسابيع تقريبا. 3 weeks approximately. أين ستقيم? Where will you stay? في فندق قريب من المسجد الحرام. In a hotel near from the Masjid al-Haram. Mahmoud Umar. Mehnaz Sheikh. Sanchez Teri. Yasini. Sanchez, you are first. نعم. Walaikum salam. Start. Start. Who start? I start? Yes. Okay. كم يوما ستقيم؟ 3 أسابيع تقريبا. أين ستقيم؟ في فندق قريب من المسجد الحرام. كم يوما كم أيام ستقيم؟ كم يوما. كم يوما ستقيم. أوكي. كم يوما ستقيم؟ 4 أيام. 4 أيام تقريبا. 4 أيام تقريبا. أين ستقيم؟ في شقة قريب من المسجد. قريبة. Feminine word here. قريبة من المسجد النبوي. Yasini,
Sanchez, نعم. so you need to make the question feminine as well. Okay. For the second one, أين ستقيم؟ Yes, كم يوما ستقيمين. Okay. كم يوما ستقيمين في فندق؟ Nothing else. كم يوما ستقيمين. Okay. كم يوما ستقيمين؟ شهرا تقريبا. أين كم يوما أين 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 ستقيم؟ ستقيمين. أين ستقيمين؟ في بيت قريبة بيت من masculine. قريب. cierto. في بيت قريب من مكة. نعم. كم كم أشهر ستقيم؟ With the word come, we always use singular word. كم شهرا ستقيم. كم شهرا ستقيم؟ Listen again. كم شهرا ستقيمين. كم شهرا ستقيمين؟ 5 أشهر تقريبا. 5 أشهر. 5 أشهر. في أي غرفة؟ في أي غرفة؟ أين ستقيمين. أين ستقيمين؟ في غرفة قريبة من المسجد الحرام. Correct. نعم. كم يوما ستقيمين؟ 6 أسابيع تقريبا. أين ستقيمين؟ في فندق قريب من شاطئ البحر. كم يوما ستقيمين؟ 7 أيام 7 أيام 7 تقريبا. أين ستقيمين؟ في بيت قريب من المستشفى. كم يوما ستقيمين. كم يوما ستقيمين؟ كم يوما ستقيمين؟ 8 أيام قريبا تقريبا. أين ستقيمين؟ في شقة قريبة من الجامعة. تدريب الرابع تبادل الحوار مع زميلك كما في المثال. Exchange the dialogue with your colleague like in the example. من أين أنت قادم. Where are you coming from. أنا قادم من بنغلاديش. I am coming from Bangladesh. هل أنت قادم للزيارة. Are you coming for the visit. لا أنا قادم للعمل. No, I am coming for the work. Sanchez, you are first. Yasini, you are second. أوكي. من أين أنت قادم. أنا قادم من بنغلاديش. هل أنت قادم للزيارة. لا
أنا قادم للعمل. من أين أنت قادم؟ أنا قادم من تشاد. هل أنت قادم للعمل؟ لا، أنا قادم للزيارة. من أين أنت قادم؟ أنا قادم من كشمير. هل أنت قادم للسيارة؟ لا، أنا قادم للعمل. من أين أنت قادم؟ أنا قادم من نيجيريا. هل أنت قادم للعمرة؟ لا، أنا قادم للعمل. من أين أنت قادم؟ أنا قادم من سعودية. هل أنت قادم للعمل؟ لا، أنا قادم للدراسة. للدراسة. من أين أنت قادم؟ أنا قادم من ليبيا. هل أنت قادم للدراسة؟ لا، أنا قادم للعمل. من أين أنت قادم؟ أنا قادم من إندونيسيا. هل أنت قادم السيارة للزيارة. للسيارة؟ لا، أنا قادم أنا قادم للدراسة. للدراسة. Minaz Sheikh Viveras. जी सर. Okay. Tell me the answer for this one. Yes sir. Tell me the answer for this sentence. You have Okay. these two options. They are not cooking. They are eating. هم لا يطبخون. هم يأكلون. The adults are cooking. Okay. الراشدون يطبخون. Bicycles. دراجتان. Why does not have. Okay. الولد ليس لديه حليب. هو ليس نائما. البنات يجرين. البنت تسبح. هو ليس نائما. Number 1. هو ليس نائما. هو ليس نائما. هو ليس نائما. Okay. Books. كتب. الدراجة خضراء. مرحبا. هم لا يسبحون. الدراجة خضراء. الدراجة خضراء. الدراجة خضراء. The children are writing. الأطفال يكتبون. الولد يمشي. الجواد يجري. هل هو نائم؟ هل هو نائم؟ هل هو نائم؟ السمكة حمراء. السمكة حمراء. نحن شرطة. نحن شرطة.
We are police officers. نحن أطباء. We are doctors. نحن شرطة. نحن شرطة. نحن أطباء. نحن أطباء. نحن أطباء. We are doctors. لدي دراجة حمراء. I have a red bicycle. لدينا دراجة صفراء. We have yellow bicycles. I have red bicycles. لدي دراجة حمراء. We have yellow bicycles. لدينا دراجة صفراء. نحن أطباء. We are doctors. نحن أطباء. لدي دراجة حمراء. I have red bicycles. Bicycle. نحن شرطة. We are police officers. نحن شرطة. I have red flowers. لدينا دراجة صفراء. We have yellow bicycles. I have red flowers. لدي زهور حمراء. نحن أطباء. We are doctors. نحن أطباء. لدينا دراجة صفراء. We have yellow bicycles. لدي دراجة. I have red bikes. I have a red bicycle. لدي. I have red flowers. Flowers. لدي دراجة. I have a red bicycle. نحن شرطة. We are police officers. نحن شرطة. نحن شرطة. We are police officers. I have red flowers. نحن شرطة. We are police officers. نحن شرطة. The woman is not driving. المرأة لا تقود. The children are swimming. الطفلان يسبحان. She is eating a pin. هي تأكل تفاحة. The boy does not have pen. الولد ليس لديه قلم. They are walking. هم يمشون. هم يمشون. هم يمشون. They both are red. هما حمراء. هما حمراوان. حمراوان. Okay. The boys are الولد يكتبون. الأولاد يقرؤون. ياسيني. نعم. نعم. The eggs are blue. البيض زرقاني. البيضة أزرق. وهي أسود. هي سوداء. هي سوداء. هي بيضاء. هذه دراجة. هي تقرأ. هي بيضاء. هي بيضاء. هي بيضاء. هو هما أبيضان. هما أبيضان. قميص أصفر. المرأة تشرب. التفاحة صفراء. المرأة تشرب. المرأة تشرب.
المرأة تشرب. السمك حمراء. الأسماك. الأسماك حمراء. الأسماك حمراء. الرجل يقرأ. المرأة تشرب. الولدان يسبحان. الولدان يسبحان. الولدان يسبحان. هو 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 يمشي، هو لا يجري. الرجل يأكل. هن يجرين. المرأة تقود. هي المرأة. المرأة تقود. المرأة تقود. الكلاب صغيرة. نحن أطباء. اتباع. نحن أطباء. نحن أطباء. نحن شرطة. نحن شرطة. نحن شرطة. We are a police officer. نحن شرطة. نحن أطباء. نحن أطباء. We are doctors. نحن أطباء. We are doctors. لدي زهرة حمراء. زهور. زهور حمراء. لدي درجات